أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عليم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عليم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين
وكان الله بكل شيء عليما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. اللهم صل على سيدنا وسندنا وعيننا وجاننا وعلنا وولنا وغياسنا ومغيثنا ومعيننا ومعالج أرواحنا وطبيب قلوبنا وشفيعنا وحبيبنا وولينا وحبيب ربنا وولي ربنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك صلي وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. مولا کریم تیرے صحیح کلمات پیش کیتے گئے اور مولا کریم 44 قرآن مجید فرقان حمید اور 707,515 مرتبہ پاک دا نذرانہ تحفتن حدیتن حضور تائی تارے کائنات لئے صلاۃ تسلیم اور جو بھی جمیع کلام پیش کیتا گیا ہے اور مولا کریم تنیاں نعمت اللہ کے شریف سورج پیش کیتی گئی ہیں. یا العالمین تحفتن حدیتن حضور تائی تارے کائنات لئے صلاۃ تسلیم زہرا دے بابا حسنین دے نانا اپنی بارگاہ اقدس دے اندر تحفتن حدیتن پیش کر دے قبول ہو فرما. مولا کریم سیدہ خدیجہ سلام اللہ علیہا سیدہ کائنات سلام اللہ علیہا اور بنت سیدہ سلام اللہ علیہا بارگاہ اقدس کے اندر تحفہ تن ہدیہ تن پیش کرنے قبول و حضور فرما. مولا کائنات علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجل کریم اسد اللہ الغالب خیبر شکن ابو تراب کی بارگاہ اقدس کے اندر پیش کرنے قبول و حضور فرما. مولا امام حسن مجتبی علیہ السلام اور مولا امام حسین علیہ السلام شہداء کربلا بارہ امام 14 معصومین اور آپ کی ازواج مطہرات اہل بیت اطہار صحابہ اکرام لائے رضوان تابعین تبع تابعین اولیاء صفیت کیا بارگاہ اقدس سے اندر پیش کرنے قبول و منظور فرما. اور سلسلہ علیہ چشتیہ قادریہ سہروردیہ نقشبندیہ
بارگاہ اقدس کے اندر پیش کر دے، قبول و منظور فرما، اور مولا کریم بالخصوص سلسلہ علیہ چشتیہ صابریہ حمیدیہ زمانیہ دی بارگاہ عالیہ دے اندر تحفہ تن ہدیہ تن عطاً پیش کر دے، قبول و منظور فرما، اور مولا کریم اہل مجلس سے حاضرین دے اور تمام مریدین دے اور عزیز و قارب جتنے بھی فانی دار حیات چ گزر گئے سب دی روح نوں صالح ثواب کر دے ہاں، بخشش و مغفرت فرما۔ مولا کریم پیر مرشد اس مبارک دا کوک محمد بوٹا صاحب جو چند ایام چند مہینہ پہلے مولا کریم اچانک تیری طرف چلا گیا، او دی روح نوں صالح ثواب کر دے ہاں، بخشش و مغفرت فرما۔ مولا کریم تو بڑا رحمان ہے، رحیم ہے، کریم ہے، دربار عالیہ گوہر باریہ صدقہ فرما کے ساڈے سب دے صغیرہ کبیرہ گناہ غلطیاں معاف فرما۔ مولا کریم صاحب دی دین اور دنیا بہتر فرما، پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما، بے اولاداں نوں نیک ترین صالح اولاد عطا فرما، بے راہاں نوں راہ ہدایت عطا فرما۔ مولا کریم جتنے بھی احباب نے اٹھ سے مبارک سونا پیر دے اندر اپنے مولا کریم محبتاں پیش کیتیاں، عقیدتاں پیش کیتیاں، مالی طور تے، جسمانی طور تے، روحانی طور تے، جتنے بھی احباب نے مولا کریم جو بھی پیش کیتا ہے سب دیا محبتاں عقیدتاں دا بہتر اجر عطا فرما۔ مولا کریم تو بڑا رحمان ہے، رحیم ہے، کریم ہے، سب احباب دے رزق دے اندر، مال دے اندر، جان دے اندر خیر و برکتاں وسطاں عطا فرما، سب دوستاں دے گھراں نوں شاد و آباد فرما، سب دے ذریعہ معاش دے اندر خیر و برکتاں عطا فرما۔ مولا کریم تو اللہ و خیر رازقین ہے، نعمن مولا و نعمن نصیر ہے، یرزق میں یہ شاہ بغیر حساب ہے، مولا کرم اور مہربانی عطا فرما۔ مولا کریم ساڈے من دے اندر ایمان دیاں فصلاں نوں سرسبز و شاداب فرما، مولا کریم ساڈے من دے اندر ایمان دیاں فصلاں نوں ہرا بھرا فرما، مولا کریم سانوں سب نوں عشق مصطفیٰ عطا فرما، مودت اہل بیت اطہار عطا فرما، ادب صحابہ کرام عطا فرما، اور نسبت اولیاء اعظم عطا فرما۔ یا العالمین دربار عالیہ گوہر باریہ تے جتنے بھی احباب اپنی امیداں لے کے آئے، اپنی حاجات لے کے آئے، مولا کریم تیری رحمت انہاں نیکوکاراں دے قریب ہے، انا رحمت اللہ ہے قریب من المحسنین، مولا کریم سب دیا منتا مراداں پوریاں فرما۔ یا العالمین جو بیٹیاں دے تعلق ہیں نیک سالے بیٹے عطا فرما، جو بیٹیاں دے طالب ہیں مولا کریم نیک سالے بیٹیاں عطا فرما، جتنے بھی احباب مولا کریم اپنے بچیاں دے نسبتاں تو پریشان ہے یا العالمین اچھیاں نسبتاں عطا فرما، جتنے بھی احباب نے مولا کریم قرا حضرات نے سناخہ حضرات نے قوال حضرات نے اپنی حاضریاں پیش کیتیاں مولا کریم صاحب نے ترقیاں وسطاں عطا فرما، ساڑے سب دوستاں سفر بخیر و عافیت پہنچائیں، مولا کریم سفر دیاں سہولتاں پریشانیاں تو محفوظ فرما اور اپنی منزل مقصود تے بخیر و عافیت پہنچا۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ الہی بحق کے بنی فاطمہ کے پر قول ایمان کنی فاطمہ، اگر دعوت امرت کنی ور قبول، منو دوستو دامان آل رسول۔ مولا کریم خواجہ خواجگان غریب نواز والی ہند تائے رسول صدقہ عطا فرما، وصلی اللہ تعالی علی رسول خیر خلق ہی و نور ارشہ ہی اجمعین برحمت کی آتا۔